او بھائی۔ ہاں جی۔ کیا لوڑنے اتھے ہن تو؟ گھنٹہ ہوئی گیا تو پھرنے آں۔ او میں ویلا ساں گھر تے میں آ جلاں ذرا ٹہلی ٹولی کناں۔ ٹہلنے نی جگہ آ، اتنا ویلا تو آئی گیا اتھے ٹہلنے پیا وا۔ یارا میں اتنا ویلا ہونا، تساں نی سوچ چوں باہر آ، میں بہوں بڑا ویلا ہاں۔ تو کروٹھا کو ویلا ہے یارا؟ میں ویلا پرو میکس ہاں، ویلا پرو میکس۔ بھلا دس تو کتنا کو بڑا ویلا ہے؟ ساڑے تو بڑا کوئی ویلا آیا؟ میں اتنا کو بڑا ویلا ہونا، اتنا کو بڑا ویلا، تساں نی سوچ چوں باہر ہے۔ تساں کہاوت سنتی وی ہے، مور جنگل میں ناچتا ہوا کس نے دیکھا؟ سنتی وی ہے تساں سارے ہو؟ جی، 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 سنتی وی ہے۔ میں 2 مہینے جنگل ہی پھرنا رہیا، میں او نچنا مور وی تکی تے آیا ہاں۔ اتنا میں ویلا آں، تساں نی سوچ چوں باہر ہے۔ اگر کوئی کڑی مڑا پارکی کٹھے بیٹھے ہونے نا، مڑے اگر کڑی نا ہتھ پوڑیا ہونا نا، تاں کڑی آنی ہے، گجلا ڈری تے آنی نا کہ جان چھوڑو، کوئی دیکھ رہا ہے، او تکنے لیاں جی میں ہونا، میں اتنا بڑا ویلا آں، تساں نی سوچ چوں باہر ہے۔ او ہو ہو ہو، اتنا بڑا قابل بندہ۔ اس نی تاں اساں سیلفی کننی چاہنی، اتنا ویلا بندہ ہے۔ ایک سیلفی تاں ہونی چاہیے، جتنا ویلا بندہ ہے جی۔ او نہیں نہیں، سیلفی نہیں، تو ویڈیو بنا، میں ملو ویلا آں، تو ویڈیو بنا، ویڈیو بنا، ویڈیو۔ تو وی بنانی، تو وی آ، تو آ، تو میرے نال فلم بنا، میں بالکل ویلا آں، فلم بنا، بڑی فلم بنا۔ او 2 گھنٹے والی لا، 2 گھنٹے والی لا، 2 گھنٹے۔